شکر ءِ نہاد ءَ 50 سیر ءِ تھیلہ ءِ سرا 100 کلدار ءِ گیشی بوتگ۔ پشاور ءَ شکر ءِ 50 سیر تھیلہ ءِ نہاد ءَ 100 کلدار ءِ گیشی بوتگ۔ گیشی ءَ پد شکر ءِ 50 کلو والے تھیلہ ءِ نہاد 6700 کلدار ءَ سر بوتگ۔ اے درگت ءَ ڈیلرز ءِ گوشگ اِنت کہ شکر ءِ وفور مقدار است بیگ ءِ باوجود نہاد ءَ گیشی گمان اِنت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ لاہور ءَ شکر ءِ نہاد ءَ یک سیر ءِ سرا گیشی بوتگ۔ لاہور ءَ تھوک سطح ءِ سرا شکر 50 کلو ءِ بیگ ءِ 200 کلدار گیشی کنگ بوتگ۔ گیشی ءَ پد شکر ءِ نہاد 6750 کلدار ءَ سر بوتگ۔ فی کلو نہاد 4 کلدار گیشی چہ ہول سیل ءِ نہاد 135 کلدار ءَ سر بوتگ، جبکہ جتا جتائیں جاہ ءَ پرچون ءِ سطح ءَ شکر 140 چہ 1405 کلدار ءَ سر بوتگ۔ فی کلو دبا زورگ بیگ ءَ اِنت۔ تیوگیں ملک ءَ جتا جتائیں دمگاں شکر ءِ نہاد ءِ گیشی رد برجاہ اِنت۔